ها حبي جسته، سمعت هذا الزمان شو منزل؟ لا والله ما. www.iq-rap.com. يلا روح. غيرك تبغاها تجيك المسبة، راح تجيك على كيفها، مسلح شوف ماشي لقدام. بدك مرة ومرتين لا تقرب الأحمر، يلا ضب لسانك جب. أنا غني فلوي وبولع ناري على جو العدوي، وانعل أم أمك كش كش كش، يلا برا الساحة دي. مش راح تقدر تبتع لقدام، هذه مصلحتك ملكاش مصلحة بنت الملك. بعد على عرش كأني زعيم، شنو زعيم يكون قدام الملك. مش راح تقدر تبتع لقدام، هذه مصلحتك ملكاش مصلحة ضد الملك. قاعد على عرش كأني زعيم، شنو زعيم يكون قدام الملك. انزل يا ابن القحبة ترى مليت انا من حسك، لهالدرجة مضغوط مني ومعلي نبرة صوتك. انا حس الحين نفسي مضيع وقتي وما انا فاضي لك. خلص احلك جاستن شوية ينيش امك على لحنك. تعال يا جاستن ربي لي هالملك على اسلوبك، تعال يا جاستن ربي لي هالملك على اسلوبك. No, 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 I'm here in a feeling. Justin come and I'm beating, pumping your holes and make your ceiling away. I'm bumping your head and boom, boom, boom. Give me your mouth and raise in your face and let me spit and roll your neck and take a breath and what you got. You flying to the hell like get you this. Hell like get you this. Hell like get you this. ابن القحوة ست فرحان، نزلت عليك وشهرتك يا اخو القحوة، وعليك وعلى دولتك الخايسة يا ابن القحوة. قال شنو والله وحش العين. لا ليش مو وحش العراق اخ القحوة. اسمع اخت الاثنين، اذا تجيب العراق على لسانك امك انيتشي. قلت لك يعني انا نزلت عليك دسم البطولة وانت انسحبت فالخرا وكافي تقمص. يلا برا اخت الاثنين وعلى زرف امك اخو بلاع في عيارك. ها حبي جسته، سمعت هذا الزمان شو منزل؟ لا والله ما. www.iq-rap.com. يلا روح. غيرك تبغاها تجيك المسبة، راح تجيك على كيفها، مسلح شوف ماشي لقدام. ايش رايك بالتشفير مش اعدام؟ نعم وحش العين ارمي سلاحك وارفع علم الاستسلام. استسلم انت الاول ترى ما انت فالح بالبارت، حذرتك مرة ومرتين لا تقرب حدي يا الكلب. بس جدك حقك مو بيدك من يكثر طور زمال. امامك ابن بغداد الصاقر عينك يا حيوان، لا تتعدى اللون الاحمر يلا ضب لسانك جب. انا غني فلوي وبولع ناري على جو العدوي، وانعل ام امك كش كش كش، يلا برا الساحة دي. مش راح تقدر تبتع لقدام، هذه مصلحتك ملكاش مصلحة ضد الملك. بعد على عرش كأني زعيم، شنو زعيم يكون قدام الملك. مش راح تقدر تبتع لقدام، هذه مصلحتك ملكاش مصلحة ضد الملك. قاعد على عرش كأني زعيم، شنو زعيم يكون قدام الملك. انزل يا ابن القحبة ترى مليت انا من حسك، لهالدرجة مضغوط مني ومعلي نبرة صوتك. انا حس الحين نفسي مضيع وقتي وما انا فاضي لك. خلص احلك جاستن شوية ينيش امك على لحنك. تعال يا جاستن ربي لي هالملك على اسلوبك، تعال يا جاستن ربي لي هالملك على اسلوبك. No, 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 I'm here in a feeling. Justin come and I'm beating, pumping your holes and make your ceiling away. I'm bumping your head and boom, boom, boom. Give me your mouth and raise in your face and let me spit and roll your neck and take a breath and what you got. You flying to the hell like get you this. Hell like get you this. Hell like get you this. ابن القحوة ست فرحان، نزلت عليك وشهرتك يا اخو القحوة، وعليك وعلى دولتك الخايسة يا ابن القحوة. قال شنو والله وحش العين. لا ليش مو وحش العراق اخ القحوة. اسمع اخت الاثنين، اذا تجيب العراق على لسانك امك انيتشي. قلت لك يعني انا نزلت عليك دسم البطولة وانت انسحبت فالخرا وكافي تقمص. يلا برا اخت الاثنين وعلى زرف امك اخو بلاع.